نورانی کا تختی نمبر 9 پارٹ 4 یعنی 4 میم دبر ما جیم یادر جی ما جی دال دو پیش دون مجیدون می پیش مو ہا یادر ہی موخی طا دو پیش تون موحیتون نون دبر نا عین یادر ای ناعی میم دوزر من نعیمین یا دبر یا تا یادر تی میم دو دبر من یتیمن یا دبر یا سین یادر سی یاسی را دو دبرن یاسیرن را پیش رو وا یا دبر وی رو وی دال دو دبر دن رویدن کا پیش کو را یا دبر ری شین دو زر شین قریشین عین یادر ای شین دبر شا تا دو زر تین ایشاتین حمدا لام دبر ال میم واو دبر مو المو حمدا الٹا پیش او المو او دال دبر دا الموعودا تا پیش تو الموعوداتو الموعوداتو میم واو دبر مو دوات وا پیش دو مودو عین دبر آ موضوعا تا دو پیش تون موضوعاتن موضوعاتن میم دبر ما واو الف دبر وا ما وا زا یادر زی موازی نون پیش نو موازینو ہا الٹا پیش ہو موازینہ موازینہ یا وادر یو میم دبر ما یوما حمدا زیر ای یوما ای زال دو زر زن یوما ایزن یوما ایزن